السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وإن يكذبوك فقد كذبت قبلهم قوم نوح وعاد وثمود وقوم إبراهيم وقوم لوط وأصحاب مدين وكذب موسى فأمليت للذين كفروا ثم أخذتهم فكيف كان نكير؟ فكيف كان نكير؟ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم وإن يكذبوك، پیغمبر صلی اللہ علیہ وسلم، جناب رسول صلی اللہ علیہ وسلم، تو کہ کائے و اے خبران کنے و اللہ وحدانیت و اللہ کلام و رسول اللہ صلی اللہ علیہ وسلم خبرانی، وتی خبرانی زورگے، اے نوبت کیت انت، چونکہ ورقہ بن نوفل رضی اللہ عنہ آن حضرت صلی اللہ علیہ وسلم را عرض کو، قوم گوں تو نہ ٹہی، ترا در کن چہ ملکا، ترا گلینی۔ وإن يكذبوك، دلجم بو منی رسول، اگر اے قوم ترا دروگبند بلیکیت کہ اے نوبت کیت انت، گڑا پریشان مبو کہ اے یک سلسلہ پیسرا انسانانی و یک فیصلہ پیسری ہم اللہ گوئیں بنی آدم و اے پیمیں مردم اللہ یک قانون ہے۔ اے فیصلہ اشیں کہ اے مردم چون کنن؟ فقد كذبت قبلهم قوم نوح، سیدنا نوح علیہ السلام دورہ بچارے کہ انسانانی گوں پیدائشا و گوں زمین سازگاریا و دنیا آئیگا نزدیکترین دور و زمانگا۔ نو بارے چی قدر ہزار سال گوستا؟ وقتی زنا ہزار کم گیشی چک حضرت نوح علیہ السلام وتی مبارک عمر شریف وت 1000 سال ہے۔ 950 سال تبلیغ ہے۔ اے پیما قوما ہم اللہ پیغمبر انکار۔ آیان و رند عاد و ثمود قوم نوبت کیت۔ آیاں ہم وتی پیغمبر ءَ را نہ منت و آئی ہبرانش دروگ لیکت۔ یعنی پیغمبرانش گو، اے ہبران کہ شما کنے گو ما، شما اے ہبر دروگ۔ ولكن الظالمين بآيات الله يجحدون۔ اللہ آیتانی منکر انت۔ گوستگیں قومانی تہ سیدنا ابراہیم علیہ السلام اگر دور مبارکہ بچارے، نوبت پہ آسے دور دیگا کپت۔ پیغمبرش دروگ قرار دات۔ وقوم لوط، سیدنا لوط علیہ السلام دور اگر بیائے بچارے، آ قوم ہم وتی پیغمبرا دروگ بند قرار دیگا۔ واصحاب مدین، سیدنا شعیب علیہ السلام زمانگا چارے، آیا ہم وتی قوما را، وتی آئی قوما ہم آرا دروگ بند لیکت۔ وکذب موسی، سیدنا موسی علیہ السلام ہم دروگ بند قرار دے۔ گڑا فاملیت للکافرین، اللہ فرمان کہ من اے منکرانا مہلتی من دا، فرصتی دا کہ چہ وتی زندہ اے چندے روچان و چہ وتی اے شیطانی و شرارتاں لطف اندوز ببن۔ وتا ہمے لیب گوازیانی تہا دلگوش و سرگرم بداراں، بلے پدا ہر روچے پیم نبی۔ ثم اخذتهم، ثم اخذتهم، مہلت کہ پورا بوت، وقت و فرصتے کہ آیانا رست توام بوت، فاخذتهم، من گپتن آیانا۔ گڑا نوں کہ گپتن تو فرمان کن، فکیف کان نکیر، گڑا آیانی اے نہ منگے و رسولانی دروگ بند قرار دیگے، پیغمبرانی بے عزت و نعوذ باللہ توہین کنگے انجام آیانا چے رست؟ دیستش گڑا دنیا ءِ رسوائی و تباہی و آخرت وتی جاہ ءَ وداری و انتظار ءَ۔ تئی پیغمبر صلی اللہ علیہ وسلم، ان یکذبوک، اگر ترا اے دروگ بند کناں، گڑا تو اے تاریخ ءَ بچار۔ اے تاریخ ءَ تو ہما گندے کہ فکیف کان نکیر، گوں ہر یک قومی ءَ کہ وتی رسولش پیڑاتا تو جنگا اتاں، نتیجہ ہمے درات کہ گرگ بوتنت، ذلیل بوتنت۔ انجام کار فتح و نصرت و کامیابی اللہ ءِ رسول و پیغمبر و آئی ہمراہانی بو، گوں تو ہم ہمے پیم بیت۔ دل ءَ جم کن۔ و تئی دشمن کہ مشرکین مکہ ببنت، آ ہم دلجم و مطمئن ببنت کہ اے نوبت پرایاں پیداگ انت۔ گڑا اے انجام کار ءِ بابت ءَ آیانا محتاط بوگ لوٹی، وتی تباہی ءَ لوٹوک انت، گڑا پرایاں پیداگ انت۔ اگر نہ لوٹنتی، گڑا باید ایمان ءِ طرف بیاینت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.